سرسچگ بے ننگی بے آسریں پاک صدقیں کہ پرتئی سرمگیں دشتے گرماگی شمالاں رکتتاں چنڈ تیننتش مسکیں کی لگاں پمڑا ہر پرشتگیں پونے شما نوکیں زندے نوکیں دلان جہ جتیں پشتیں وامان و بیرانی پدا بیڑ برتے نش پجوریں دشمنا گم ملندرو مزاری پنجگاں بلی چکچین و دیار سوچش کتیں تاکہ پولنگش بششتے نہ دہیں آسدے بے ننگی زنداوتی شرب سوچ و شرب سچ کے سر سچگ بے ننگی بے